السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. ما يحدث فيها، لكن بالكعب تنقل. يا سلام يا فنان، الله خرافي. إن أعجبك الفيديو لا تنسى الاشتراك في القناة.